هذا مسجد الخيف بمنى أيام الحج 1440 للهجرة، 2019 11 من أغسطس، يوم الأحد، عيد الأضحى المبارك، أول الليلة من ليالي التشريق. إن شاء الله سنصلي صلاة العشاء هنا في مسجد الخيف. غير وصل احنا ركبنا به. تاع عند لا الحاجة فتيحة انا خدمتها بغيت اسمي. صغيرة حبيبية عموما في الطيارة حست بالتنفس تاعها بضيق وتحط في الآخر رقدت بعد زاد عليها الحال وصلوها للسبيطار. لا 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 ماشي لا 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 قالوا الراجل هذا ولا شغل الحالة بدات تستقر، لا داعي انك تبقى في السبيطار نتايا وروح للوتيل. هما رجعوا للوتيل وخلوها في السبيطار. هي دايما أزمة بس مع أزمة طبية. وعلى بالك شوف حطوها تاع القناة تاعنا تم عيطونا ال responsable قال لك جيبوا لنا الرقم تاعو راه كامل التكاليف باش يحج العام الجاي ان شاء الله. هذا مسجد الخير. خلاص كتبوا به. اي والله. والله صح. صح.